جيئن ته لطيف سرڪار ننڍي طبقي کان ويندي وڏي طبقي تائين، ٻار کان ويندي جوان تائين، امير کان ويندي غريب تائين هر زندگي جي شعبي، هر زندگي جي خيال، هر زندگي جي رخ رکڻ واري ماڻهو کي لطيف سرڪار جي شاعري ايتري ته وڻندي آهي ۽ لطيف هر اهو پاسو جيڪو زندگي سان وابسته آهن مثال طور واپارن ۽ سير سفر آهن لطيف ان جو پاڻ پهرين پيادو سفر ڪري مشاهدو ڪيو آهي ۽ پوء اهي قصا پنهنجي شاعري ۾ پلٽيائين آهي ۽ آئون هڪڙو ننڍڙو بيت ٻڌايان توهان کي ته لطيف سرڪار ڪنهن گس تان ويو پئي ته ڪي عورتون پاڻي ڀري جيڪو دلا مٿن تي کڻيو وڃي رهيون هيون. لطيف ان کي ڏسي چيو ته ته پاڻي هاري سر ٻهڙو جر تي پکي جيئن اسان سڄڻ تيئن رهيو آهي روح ۾. ته لطيف ان شيء جي تشبيهه ڏني ته جيئن پاڻي تي ٻهڙو دلو دلين تي رکيل آهي ڪيئن هڪ ٻئي سان ڳانڍاپو آهي دلن جو ته الله جي يادگيري اسان کي دل ۾ ائين ئي آهي ته ٻيو هڪڙو لطيف سائين جو بيت آهي سهڻيء جو آهي تڪر ڪين سوئي جي سير نه گهڙي سهڻي هت حياتي ڏينهڙا هٽ ئي تان نه هئي چڪي تي چري ڪيس ڏنس ان ڏوهي سهڻيء کي سيد چئي وڌو قرب ڪوهي هوند هوند موئي پر ٻڏيء جا ٻيڻا ٿيا. مرڻ ته هن دنيا ۾ آهي، هي دنيا ڇڏڻي آهي، پر ٻڏيء جا ٻيڻا اها ٿيا ته محبت هن کي اعليٰ بڻائي ڇڏيو. محبت جي جذبي قرب هن کي ڪمال تائين پڄائي ڇڏيو. ته لطيف جو هن سهڻيء جو ٻيو بيت آهي ته گهڙي گهڙو هٿ ڪري، هڪڙا چوندا آهن گهڙي گهڙو، گهڙي گهڙو هٿ ڪونهي، گهڙي ٿي تڏهن گهڙو ٿو مليس، سو لڪل هو. گهڙي گهڙو هٿ ڪري الله تو هار معنيٰ الله تو هار معنيٰ الله جي آسري الله تو هار ڄنگهه ڄرڪي وات ۾ سسيء کي سنسار چوڙا ٻيڙا چڪ ۾ لڙ ۾ لڙيس وار لکين چوٽيس لوهڻيون ٿيلهون ٿرئون ڌار مڙيا مڇ هزار اڄ ڀاڱا ٿيندي سهڻي هتي هڪڙو محبت جو ڪمال آ هڪڙي عورت آ دريا ۾ گهڙي ٿي پاڻي ۾ ڳوڙهي ۾ دلو لڪايل آ پڪو دلو وٺي رکي ٿي ڪنڀار کان ان دلي تريو وڃي پنهنجي محبوب سان ملاقات ٿي ڪري لطيف ان شيء کي ڪيڏي زبردست انداز ۾ اسان کي جيڪو سو پيغام ڏنو آهي ۽ ان جو مخفي پيغام به وڏو آهي الله جي نيڪ بندن جو آهي ته جڏهن ماڻهو عبادت ڪندا آهن پنهنجي توڪل جي توري تي تري پوندا ٻيو لطيف هت بيت آهي ته گهڙي گهڙو هٿ ڪري گهڙي گهڙو هٿ ڪري ٻهوم نياري ٻنگ ٻهوم نياري ٻنگ من هاڻي ڪو به هو سانگ، ڪو به وسيلو، ڪو به ڀر جهلوڻ ٿي ياد ڪري. واما من خاف مقامه اهو لنگهيائين لنگهه، سڪندين کي سيد چئي هي نه جهليندو جهنگ، رات جني جو رنگ الله سي اڪاري. هاڻي رات جني جو رنگ معنيٰ رات جا جيڪي خطرات آهن، جيڪي پردي جي پويان پريشانيون آهن، انهن کان الله سائين حفاظت ڪري پر مون کي محبوب سان ملڻ.